بسم الله الرحمٰن الرحيم سڀني دوستن کي اسلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي مان توهان جو پنهنجو ڀاء ستار لاڙ مجو دوستو جيئن ته هينئر اسان شڪارپور ۾ موجود آهيون شڪارپور اسان جي سنڌ جو هڪ تاريخي شهر آهي ۽ هن ٽيم جيڪو اسان موجود آهيون اهو آهي اسان جي گل آرٽ اڪيڊمي شڪارپور ۾ ۽ فياض لاشاري صاحب جي مهرباني آ ظفر کوکر آهي ممتاز خاصخيلي صاحب آهي اسان جو تمام ايس گلزار هڪڙو صاحب اسان جو تمام پيارو منهنجو مائٽ به آهي ۽ سڄي سنگت موجود به آهيون الله سڀني کي حياتي ڏي ۽ هينئر جيڪو اسان هتي آيا آهيون اهو راڄ راڻي ڊرامي جي رڪارڊنگ جي شوٽ تي آيا آهيون ليڪن پوء شوٽ جيڪي هوندي آهي ته سڄو ڏينهن ان ۾ بيزي آهيون. هينئر گل آرٽ اڪيڊميء تي ويٺا آهيون. پوء ڪجهه لفظ اسان جي سنڌ جو تمام هڪ بهترين نوجوان شاعر شاعر اياز ڪورائيء جا ڪجهه لفظ آهن ۽ جيڪڏهن اجازت هجي ته بسم الله ڪيون. بسم الله. کلڻ مهل گڏ ساري دنيا کلي پئي. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي، روئڻ مهل راڻا اڪيلا هياسين. عمر پنهنجي ائين هلي وئي اجايو، نه ڪو ٿيو اسان جو نه ڪنهن جا ٿياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. اسان جو ته مقدر هيو يار وهيلو. اسان جو ته مقدر هيو يار وهيلو. ڀلا ڪو ڏوراپو ڏجي ڪنهن کي ڪهڙو. ملي ڪانه منزل مليو ڪجهه نه حاصل. پنهنجي سر اسان به گهڻا وس ڪياسي. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. روئڻ مهل راڻا اڪيلا هياسين. عمر پنهنجي ائين هلي وئي اجايو. نه ڪو ٿيو اسان جو نه ڪنهن جا ٿياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. نه سوچو نه سمجهو چوٽون کائي کائي. نه سوچو نه سمجهو چوٽون کائي کائي. ڪورائي اسان جي اها هئي چريائي. نه سوچو نه سمجهو چوٽون کائي کائي. ڪورائي اسان جي اها هئي چريائي. اسان وٽ ته هاڻي بچو ڪجهه به ناهي. هتان کان به وياسين هتان کان به وياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي ٿي. روئڻ مهل راڻا اڪيلا هياسين. عمر پنهنجي ائين هلي وئي اجايو. نه ڪو ٿيو اسان جو نه ڪنهن جا ٿياسين. کلڻ مهل گڏ ساري دنيا کلي. مهرباني سڀني دوستن جي. ظفر کوکر جو هڪڙو يوٽيوب تي چينل آهي ظفر نان اسٽاپ دوستو ان چينل کي سبسڪرائب به ڪيو شيئر به ڪيو لائيڪ به ڪيو ۽ ٻيو اسان جو دوست آهي ممتاز خاصخيلي جو ايم ڪي پاڪ سنڌ ۽ ان جي چينل کي سبسڪرائب به ڪيو شيئر به ڪيو لائيڪ به ڪيو. فياض لاشاري چينل آهي دوستو. ۽ يوٽيوب تي چينل تمام وڏا اداڪارن جا آهن ائين ئي هڪڙي اسان جي سهڻي اداڪار جو آهي فياض لاشاري جو يوٽيوب تي چينل ان پنهنجي ئي نالي سان آهي فياض لاشاري دوستو ان کي به سبسڪرائب به ڪيو شيئر به ڪيو لائيڪ ڪيو حقيقت اهو پڇو ته توهان کي ان يوٽيوب چينلن تي هڪ اهڙو مواد ملندو جيئن اسان پنهنجا فنڪار اداڪار کيل ڀوڳ ڪيون ٿا هاڻي ڪو مان ڪو مڌو سکيراڻي جو پٽ نه آهيان ڪو نه وري ڪو محمد يوسف جو ڪو ڀائٽيو آهيان مڙئي هڪڙي دلي شوق آهي دلي محبت ۾ ڳائيندا آهيون راڳ تمام وڏي ڳالهه آهي بس هڪ دل جي پاڻ ۾ اداڪار ويهندا آهيون ته کل ڀوڳ ڪندا آهيون هڪڙي دل جي شوق هوندو آهي ڳائڻ باقي راڳ تمام وڏو آهي تمام ڏکيو آهي ڏکيو ڪم آهي بس توهان دوستن کي اگر وڻيو هجي ته واه واه جيڪي نه وڻيو هجي ته به ڀائرو ۽ الله توهان کي وڏي زندگي ڏيندو جيئي سنڌ جيئي سائين جي ايم سيد جيئي رهبري سنڌ. ۽ جيئي بشير خان قريشي جيئي سنڌ.